سائیڈ تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 13 فروری 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ اور اگین موجود ہاں رٹھوعہ ہریام برج اپر اور تساں نال شیئر کرساں اج نی تازہ ترین اپڈیٹ اور منگلا ڈیم نا خوبصورت جا ویو۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ اور سٹارٹنگ تو لے کے جناب اینڈ تک تساں کی ساری صورتحال دسنے آں۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی ٹاپ والے سائیڈ پر۔ اور کنکریٹ تکو ہاں جنہاں نی پہلے جنہاں جوائنٹس نی ہوئی سی نا، سسپینشن جوائنٹس نی، اے تکو۔ انہاں کی ہائی لائٹ وی کر چھوڑیا، دوبارہ ریبن لائی چھوڑیا ہوئے۔ اے تکو، تاکہ اس نے پر کوئی نہ گڈی شڈی نہ چلایا جائے، کیونکہ پکسی تے پھر اسی چھوڑسن۔ ہن تکنے پے اس نے مڈل وچ ہن کتنا گیپ ہے۔ اے جڑا جوائنٹس لگسن نا، جڑے سٹیل نے، او اس چیزا کی کور کرسن، اس نے مڈل کی۔ پھر آپس ہی پورا کنیکٹ ہوئی جاسی۔ ویسے اجے تے اے جڑے کھڑے سریے تساں نظر آئی رہے، انہاں کی اگے نال ادھر کنیکٹ کرسن، اے تاں رکھائے۔ تے پھر اے مڑ کے بالکل فائنل ہوئی جاسی۔ اے میں کہہ ساں کہ سٹارٹنگ نی جڑی صورتحال ہے نا، او دساں۔ باقی لاسٹ ولاگ تساں تکیا سی، اس نے چ تساں دسیا سی جناب کہ کنکریٹ جڑی ہے نا، انہاں نی مزید جوائنٹس نی جڑی ہے نا، او مکمل ہوئی گئی ہے۔ اور ہن اگے جڑا ہے او شٹرنگ وغیرہ اور سٹیل ورک جاری ہے۔ جیسے انشاءاللہ نیکسٹ ہوسن نا کنکریٹ، تے او بھی انشاءاللہ تساں کی صورتحال دساں۔ اج انشاءاللہ اینڈ پر ہوسی کیبلاں نی، کیبلاں پاسن، بلکہ اج سٹریسنگ تاں بڑے دور ہے، کیبلاں پاسن اجے، کیونکہ کل کٹنگ وغیرہ ہوئی گئی سی۔ اے تکنے پیو، جڑے جڑے اس نے سارے ہائی لائٹ کیتے نے۔ رٹھوعہ ہریام برج، میرپور سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ اور اے اجے ابتدائی مراحل ہن۔ میں کہا سٹارٹنگ وچ تساں کی اے صورتحال دسی چھوڑاں، پھر مڑی کے جلنے آں اینڈ پر اور تساں کی دساں انشاءاللہ اج کیبلاں پانے نا پروسیس۔ منگلا ڈیم نا نظارہ بھی جناب تساں کی دساں کہ منگلا ڈیم نا پانی تے جناب بہت زیادہ لہی گیا ہے۔ عنقریب جڑا نا بڑے نالے نے وچ پانی لہہ جاسی انشاءاللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اے تکنے پیو، بابا جی آئی گئے، انہیں جناب انہیں کی ٹاٹ شاٹ سٹی کے مڑی کے ترائی شرائی لاسن۔ اے فریش جوائنٹ ہے جڑا کل جس نی کنکریٹ ہوئی ہے۔ ویورز، ہن تساں کی دسنے آں پانی نی اپڈیٹ۔ بالکل جناب، بیس آلی سائیڈ اپروں تے ویو جڑا نا تھوڑا ڈفرنٹ ہونا ہے۔ اتنا صحیح اندازہ نہ ہونا ہووے، لیکن ٹاپ اپر تساں کی صحیح اندازہ ہوسی کہ پانی کتنا زیادہ ٹلی گیا ہے۔ ریڈی ہو؟ یہ اے تکو جی۔ کیسا لگا؟ کیسا لگا ویو؟ میں کہساں سکون نال ویو جیہڑا نا انجوائے کرو۔ اک دم جناب، اے سارا جیہڑا تساں کی بالکل کچا ایریا نظر آئی رہیا نا، جس نے پر کوئی گھاہ شاہ کونی یا گرین نہیں ہے، اے سارا ایریا جناب ہن خالی ہویا ہوا ہے۔ اور جس لیول پر ہن پانی آئی گیا نا، بالکل انشاءاللہ 2 تو 4 دن جناب پانی، اے جیہڑا سامنے تساں کی مڈل وچ نظر آئی رہیا نا، اے وی لگا جاسی بالکل جناب نالے نے اندر، جیہڑا بڑا نالا نا، جس جگہ پر پلر کونی بنتے ہوئے، اس جگہ پر۔ اے سارا ویو تکیا ہوا تساں پلا نی اک سائیڈ پر، اور ہن دوسری سائیڈ تساں کی لے کے جانے آں اور ادھروں دسنے آں جناب کہ کیا جا نظارہ ہے، کیونکہ بہت جلد اساں کی اتھوں ٹاپ اپروں نا پانی بالکل مائنر جائی دسے کرسی اساں۔ لو جناب، اے جگہ گیپ آئی گئی ہے، اور اتھوں جناب تساں کی دسنے آں ہن، اے تکو۔ دوسرا کھمبا نا جیہڑا، او وی سارا پانیاں چوں باہر آئی گیا وے، کیونکہ ترے جیہڑے نا او اس سائیڈ اپر ہن اور جیہڑا چوتھا ہے نا او اسلام گڑھ سائیڈ اپر ہے، نالے توں پار ہے او۔ ادھروں پانی وی ہن جیہڑا نا بہوں گہری جگہ سی نا، اس نے چوں ہن بن جانا پیا۔ اس سائیڈ اپر سمجھو کہ نالے چ پانی آئی گیا وے، کیونکہ اس سائیڈ اپر تساں پتہ کافی بڑا نالا وے، اس نے وچ پانی لگا گیا۔ جیسے جیسے گرمیاں آئی رہیاں نا، ویسے ویسے جناب ہن پانی جیہڑا نا ساڑے منگلا ڈیم وچوں او گھٹنا جانا وے، کیونکہ ارسا نی ڈیمانڈ پر پانی سپل وے کھولی کے نا تے دریائے جہلم وچ اج کل چھوڑی رہے ہن، اور اس وجہ تو منگلا ڈیم جیہڑا نا بہت تیزی نال خشک ہونے نی طرف جائی رہیا وے۔ جی جناب، اس تو پچھلے جتنے سن نا، او سارے مکمل ہوئی گئے ہن اور نیکسٹ ہن اس نی تیاری ہے اج۔ اے دیکھو۔ شٹرنگ تیار ہوئی رہی ہے اس نی۔ انشاءاللہ کل نا مزید جیہڑے نا او کنکریٹ ہوسن انشاءاللہ۔ وعلیکم السلام۔ او وعلیکم السلام، وعلیکم السلام۔ سناؤ جی قاسم بھائی۔ ٹھیک ہو امتیاز بھائی؟ صحت کیسی ہے؟ بہت دنوں بعد آج میرپور آئے ہیں۔ بس جی، قسمت ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اور سب خیریت؟ بڑی مہربانی، تھینک یو۔ اے سامنے جیڑا لوڈر آئی رہیا، اسی پچھانیا میں۔ اوہ بندے پچھانی سکنے نے جیڑے سٹارٹنگ تو ویڈیو تکنے لگے نے، اور اسپیشلی جیڑے بیس وچ کم تکنے رہے نے۔ بڑا کم کیتا سی اس لوڈر بیس آلی سائیڈ پر۔ اور دھواں جیڑا جس طرح اج دینا نا، اس تو زیادہ دھواں دینا ہونا سی اے۔ واہ جی واہ۔ ایک کیمپ وچ کھلایا سی اور اج اینڈ پر کم ہے اور اس کی سیٹ شیٹ کیتا نے، ہن اسی لے کے جائی رہے نے اس جگہ پر۔ اے سی سٹارٹنگ نا سارا ویو، اور اس تو بعد جناب منگلا ڈیم نی صورتحال وی تساں تکی ہے۔ اور اچھا، ہن جلنے آں بالکل اینڈ پر، اور تساں کی دسنے آں جناب کہ اج کیبلاں پان لگے ہن یا کیا ہوئی رہیا ہے۔ بالکل اینڈ پر جلنے آں۔ جی ویورز، کیبلاں جیڑیاں نا او پانیاں سٹارٹ کری چھوڑیاں ہن اور سامنے تساں تکن لگے ہو ونچ مشین نے نال اس کی کنیکٹ کری چھوڑیا ہوا ہے اور اتھوں ایک کیبل لے کے جائی رہے ہن ہن بڑے بیم نے اندر۔ تے اچھو ہن تساں کی اندروں ویو کرانے آں۔ ہن تساں ویو تکن لگے ہو بڑے بیم نے اندروں، اور ویسے تساں لاسٹ ٹائم تکیا سی کہ باہر آلی سائیڈ پر وی تساں کی دسیا سی کہ کس طرح کیبل کی جیڑا باہر آلی سائیڈ پر موو کرنے نے، اور جس طرح اندر اس نے ٹرمپٹ پلیٹاں لگیاں نا، اسے طرح باہر آلی سائیڈ پر وی لگیاں ہن۔ لیکن اج تساں تکن لگے ہو کہ اتھوں کیبل جیڑی ہے نا، وہ ٹاپ اپر جائی رہی ہے، جیڑا تساں کی میں اپروں ویو کرایا ہوا ہے، اس نے نال اس کی ہک کیتے ہوا ہے، اور ادھروں جیڑا ہے تکن لگے ہو اس ٹرمپٹ پلیٹ نے اندر اج یہ کیبل جاسی، اور بالکل اینڈ اپروں جیڑا ہے نا کیبل اتھے آئی ہوئی ہے، اور اتنی بڑی کیبل ہونی ہے کہ اتھوں یہ اوپر ٹاپ اپر لے کے گئے، اور ہن اگوں جیڑا نا ونچ مشین جیڑی ہے نا، وہ اسی موٹر چلاسن نا، وہ جیڑا چکسی تے جناب اتھا تک کیبل آئی جاسی۔ اے تک وہ اس نا جیڑا جوڑ ہے نا، وہ اس جگہ پر آئی جاوے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا تساں ویو تکن لگے اور اس بڑے بیم نے اندروں میں تساں ویو تکانا پیا کہ جس لے کیبلاں پانے نا تے ٹاپ اپروں پہلے پانے سن اور اتھوں نکلنیاں سن، لیکن ہن اتھوں پانے تے اینڈ اپروں نکلنیاں۔ اور یہ ساریاں کیبلاں کی کٹھیاں کری کے انہاں نے اگے منہ بنانے نے، اس طرح جوائنٹس پورا اس طرح ایک تیار کرنے نے اور پھر مڑی کے جناب ادھروں اندر آلی سائیڈ اپروں تو جیڑا نا موٹر چلنی ہے اور ایک مشین ہے، ونچ مشین جس کی آخنے، اور اس نی مدد نال جناب یہ کیبل اتھوں پینی سٹارٹ ہوسی اور جائی کے نکلسی جناب 11ویں سیگمنٹ وچوں۔ یا ہن اسی تکن لگے ہو، گریس جیڑی ہے نا، او انہاں کول ہے اور اسی گریس لاسن تاکہ پائپاں نے اندر جیڑا نا، اے پھسے نہ کسے جگہ پر اور ایزی جیڑا نا، تاکہ مشین کی زیادہ زور بھی نہ لگے اور کیبلاں جیڑیاں نا اس نے اندر پئی جاون۔ اسے طرح ون بائی ون کری کے نا، اے ساریاں کیبلاں پیسن۔ اس تو پہلے تساں کی میں باہر آلی سائیڈ پر ویو تکانا سا اور ہن اج تساں تکو اندر آلی سائیڈ پر، تکو ہن کیبل جیڑی ہے نا، اے چلنی جانی پئی ہے اور جائی کے نکلسی جناب اینڈ آلی سائیڈ پر۔ کیسا لگی رہیا تساں کی ویو؟ اچھا، ہن جلنے آں باہر، تے تساں کی دسنے آں اینڈ آلی سائیڈ نا ویو۔ موٹر جیڑی ہے نا، وہ چلن لگی ہوئی ہے اور اس کی جیڑا نا، او کیبل ہے کہ اندروں اندر جیڑا نا، اساں اس نے ٹاپ اپر چلن لگے ہیں، لیکن اس نے اندروں اندر جیڑے پائپ پے ہوئے نا، اس نے ذریعے کیبل جیڑی ہے نا، بالکل آخری جیڑی ٹرمپٹ پلیٹ لگی ہے نا، جس لے کنکریٹ پروسیس ہویا سی، تساں کی دسیاں سن ٹرمپٹ پلیٹاں کہ کس کس جگہ پر لگیاں ہن۔ بالکل جناب، 11ویں سیگمنٹ اندروں جیڑا کیبل باہر اچھسی اور اے اج نی تازہ ترین اپڈیٹ تساں کی میں شیئر کری رہیا واں کہ کیبلاں جیڑیاں نا، اج انہاں کی پائی کے مکمل کر چھوڑسن اور پھر جیسے رزلٹ اچھسی تاں پھر انہاں نی انشاءاللہ سٹریسنگ ہوسی۔ انہاں نی لینتھ تساں اندازہ کری سکنے ہو کہ کتنی زیادہ لینتھ ہے۔ یا ہن بالکل پہنچی ہوئے آں اینڈ پر۔ ونچ مشین جیڑی ہے نا، او سٹل چلن لگی ہوئی ہے اور ایہہ پروسیس ون بائی ون جیڑا نا ساریاں کیبلاں نال ہونا ہے۔ اے سامنے تساں کی ٹرمپٹ پلیٹ نظر آئی رہی ہے نا، اس نے اندروں جناب کیبل جیڑی ہے نا، او باہر اچھسی اور پھر اس نا جیڑا اگلا حصہ ہونا نا، اسی تساں کی پتہ نا، او کٹنگ کری چھوڑنے نے اور پھر اس نے اگے بلاک لانے نے اور ویجز وغیرہ لائی کے نا، اسی چھوڑی چھوڑسن اور پھر جس لے اس نا رزلٹ اچھسی، تے فیر اس نی سٹریسنگ ہوسی۔ اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ، جمعے لے دن نی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی۔ ہن تساں تکو لگے او نیکسٹ جیڑی کیبل ہے نا، اس کی فیر تیار کری کندا ہوئے، اور ایہہ ون بائی ون جیڑا کری کے نا چارے کیبلاں جیڑیاں نے انہاں کی فائنل کری چھوڑسن۔ اے سی جناب رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، تساں کی سٹارٹنگ تو لئی کے نا اینڈنگ تک ساری صورتحال دسی ہے، اور سریا جیڑا وہ تکن لگے ہو، او وی جناب تیار کرن لگے ہوئے۔ کیا جا لگا سو گیا جناب ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، اور سٹارٹنگ نی ساری صورتحال وی تساں کی دسی ہے، جیڑے سسپینشن جوائنٹس لگی رہے نے، اور اس تو بعد منگلا ڈیم نا ویو وی تساں کیتا ہوا ہے کہ پانی بہت تیزی نال گھٹی گیا، اور کیبلاں وی جناب پینے نا پروسیس دسیا تساں کی۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا 11واں سیگمنٹ ہے، اس نے اندر کیبلاں پئی گئیاں نا اج، اور انشاءاللہ جیسے رزلٹ آسی فیر انہاں نی سٹریسنگ ہوسی۔ اسے نال ہن مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔